الناس حقوا زفردو جهنم سات كوردو بحال فرد خبيدي فردني اندحري لكوا قليل ነገር አይኮነን سلام أمل العالم زلكم كبرات تخاتلتي أبزلكم سلام تعنا فقري حاجز بل كلكم ناتمنخو نيلمون بعدش تحسوا مسيكم الله دقيمة سلام مكتزال مساكم زلكو حاوكم مكوني دقيمة سلام مكتزال نايلو معلتون كم زغطي مزبولكم نشيت حسوا زي ما الله دقيمة سلام مكتزال نايلو معلتها بزعبا كرانكن فرزي شرون ياخذون كرانكن بوتشنج مالت استغيروا حقتها تالو زغيروا بلان زاتولو بزعبا من شكل نزراربين علتي قدمي ግን ብዛዕባ እዚ ውሕስን ማለት ክራንከን ፍሽሮንጊ ትትርጉሙ ስለምንታይ ንዓና እንታይ ጥቕምሉ ንእሽተይ ክበይሙ ድሕሪት ዝቕየርካ ኣሞታታካ ክነግረኩም ምስ ተቐየረን ዝቕየርን ዘሎ ማለት እዩ ኣሞታታካ ናተይ ንእሽተይ ምክሪ ክፍትኒ ማለት እዩ ቅድሚ ምናልባት ኣብዚ ናይ ክራንከን ፍሽሮንጊ ዘለኹ ስለምንታይ እዩ ወይ ትርጉሙ እንታይ ተባሂሉ ከም ዝበልናያ መድሕን ናይ ጥዕና ክኸውን ይኽእል እዩ ትርጉም ናቱ ማለት እዩ حج سلام نتاعي يسوم كجبرو كيلو سلام نتاعي كم زخو جبرو كيلو تبعيلو حدا سب كحمم خلي هند بت كحمم خلي حدا سب هند بت حدا جه قاطو مخلي لازم هذا هند بت هذا زحمم ويك هند بت حدا جه قاطو مو أحكمنا مسكده مدهنيت جنزب كدلي حكيم جنزب كدلي وتوسبيتال نبعلو جنزب كدلي إذا بزح سلو زخون حجي بينهم كخفلس لزيك ال ورحاوي انتاي أبتكران كم فشلون قاتيو يخفل صنح شعوء تكران كم فشرونغا يخفلوا مالتي كله كومبليت بعلنا نخفلوا زي كونس انت دا تزبس حسهم يخفلوا تسرفقان احنا نخفلوا مالتي ككم تاشم ككم درجون ككم عقل مالتي كلهم كيخفلوا كيخفلناون المصون له مالتي ازي تقوم سلاز زغونم كوم خغبرو كيلو مالتي اذا انت دا تنايت تاشم انت دا كوينو تكران كم فشرونغا حجي اذا انت دا كوينو كابزا نغير زي انت انا مهارات بايلو اوكي نحنا بسغانا تدا كم زعين حسبنا ندل تدا كوينا نخينا حم حدا غان خي قاطمنا تدا كوينو لعلو كل جون اجن كبر زلنا نغير تبايلو نتو بسغان بنفس زحلونا املاخ او حسنت مؤتاو مالتي تا كابزان مهرانا مالتي علم كم تغبر تدا كوينا وإذا نبرر زلنا علم كم تغبر تدا كم زعين سرح تدا كوينا نحنا حجي انتينا كون زلنا تبايلو تحانت نبرر زلناسي بسغانان بنفسنا كحلونا كعقبنا زخيل فتعر لنا او موحاس مالتي حجيك او مسو حاسكا ابصرف اخذو حس تخيل مالتي كابزي ان مهار حنت ነገር زي مالتي حجينا ابتي كنقصل تدا كوينا تقلا كانت تكرانكن فشون غا خلت عين كرانكن مالت ابل تي مقلي هذا بريفات كرانكن فشون نقولو هذا جازت ليش كرانكن فشون نقولو از بريفات كرانكن فشون زبال مالت بتحسوا وحد تحسوا زلوم كم صراحتኛ كونو يقولوا اتاو دلوم مبزحتنا نتقوملو مالتي مبزحتنا نتقوملو زي سوري تي جازت ليش كرانك مشرون مالتي اذا نتقوملو تحت اتاوتلينا مبزحتنا نتقوملو سو مالتي بريفات دا كوين ግን كم سمو كم بريفاتي هابتمات تقوملون እንደገና خمس زل بشن تهون كاونت تقوملو مالتي بموتن حجي بزح خاتخفل እንደገና بولس كاتي ابتناي جازت ليش كرانك مشرون متدا كوين ግን او وحد يخاطر مالتي تفللي نسي مالتي حجابو مزاتا بزحات አለው ካናቶም ካጨንፈር مالتي او ካዝ ባላሎ ዲያካዝ ባላሎ ኢካካዝ ባላሎ ኪኪ ኢድ ባላሎ ቴክኒክ ራንከን ካሰንዝ ባላሎ ማልያ ዘይብሉ بزحات አለው በሐፂሩ ለዕስራ ዋት ዘይ ወልዕል ዕስራ ኳኹኑ ኣብ ጀርመን بزحات እዮም ዘለው በሐፂሩ ናይ ክራንከን ፍሽሮንጉ ማለት እዩ እዚ ዓይነት ታሽሙላ ማለት እዩ ሕዲ እዚ እቲ ታሽሙ ተዳ ኮይኑ نابتي حق خنكيد حجز أبت استغيروا زين بلوز لنا ويك استغير ويك غير كابلان كوين زلوا أو خنكيد نحجي فتحادة أبيت كرانكن ميلن مالتي أبتي كرانكن ميلن أو استغير نقدر تهاليو كان محجن تاينيرو أنت دا حاميمكا حايم كم دا حاميمكا وش سلسة معالتي أو وش سلسة معالتي 4 معالتي كوخون خيل كم دا حاميمكا نتحنا كسر أسرحي حايم اللي خيلكا ورقة حسكالو تخيد مالتي ورقة حسكالو تخيد تقدم على تجن تنكرو تليفون دوير كان يمسني 5 دلوقتي حجي كنت ايغرم ملو از صدقيت بزلوخ حجي صدق كنت يالهم هذا قدم حمام قدمي ناب حكمنا حكيم مخاتكا ناب حكيم مخاتكا نات كسر حان دويلكا حايم لو كتبلو حايم لو مسلكا ناب تحكيم مسكتكا تقدمت معلت مالتي تقدمت معلت ناب تحكيم مسكتكا تحكيم سوري
نابت حاكم نخندي مع الصحيف الكخم زلو دقيم كان نابت أربعة جباغا نابت سرحة تدول مالتي كاب كنز مع عرفت اللغة الكخات نقول مالتي زيادة صدقت مالتي أورد صدقة ولا نبزنا هنا سرحة نسرح له استغيره مالتي منالو هم لاجر ممكن يتغير مالتي قال توسخ زقدك ديجيتال مالتي تناتنا كرانكن ميلنكا قد محجن تاي نيرو ورقت نيرو حدا مسانا سرف حدا قانبتي ناتكا اسرحي ناو زغيد مالتي زي اخات تريفا انت يكون ديجيتال كوين مالتي بديجيتال كوين غا يخيد مالتي حاجه عمل زي ابغلغله تكالاتون دي ترف كل خيلي مالتي ابغلغله تكالات مالتي نزح انت يبلو سومجي ابقداي معلتي جدا ابقداي معلتنا حكمنا خيت يالا ابقداي معلتي جدا تكران كملدن جدا ابقداي معلتي خدم تمصالك اب سلس معلت ربات معلت نيرو جنا بتي حاج جدا ابقداي معلتي كران كملدن تمصالك إلهم كذا زي صدقت ابي زار بلا زلو مالتي ازيات انا تاش مالتي ابي كلايت جن انت لو تكران كملدن كاب تليفون يقدم حجي فك نيرو تليفون عملت انا حيمل له الكاس كتفكت حيمل له الكا كران كملدن سحب يصحف نيرو فخذ بالحمام تدا كوين مالتي اذا جن توتال كترفالو ወይ ብሎ ቶታልስ كترفالو እንታይ ዳ ከሆናሉ ወይ ብሎ ማለት زحامه ሰብ بتليفون ፍጽም ተአምር ከሆነ ይብሉን ብሎ እንታይ ዳ ምናልባት ዳ ኮይኑ ከምዛ ገዳስን ግል እንታ ኮይኑ ቴሌፎን ክድውላሉ ቴሌፎን ደውል ግን በቪዲዮ ክራኸባሉ መስሐኪም ብሎ ማለት እዚያ ወረዳ ጽድቅን ዛራሩ ብላሉ ማለት እንታይ ክትኮን ካን ሪያና ማለት እቲ حكيم ካብኡ ሙጠንካ ቶም حكيم ካብኡ ሙጠን እንታይ ብለው እዚ ክኸውን ኣይክልኒ ብሎ ግና እንታይ በጽሖት ሓንኩሬና ዝሆን እንተሊኻ ክነግረኩም ክፍትኒ ማለት ካለ ታሳልሰይቲ ግን እንታይ ያደላ ብዛዕባ መቅጻዕት ማለት እዚያ ኣገዳሲትያ ወላውን ኣዚያ ኣገዳሲትያ ማለት ከይ ሓመም ካን ከለኻ ሓሚም ክትብል ሽዑ መቅጻዕቱን ክመጽእ ስለ ዝኽእል ማለት እዩ ሕጂ ኣብዚኣ እንታይና ከቢድ ዝኾነ መቅጻዕቱን ኣሎ እዮም ዝብሉ ዘለዉ ሰብ ማለት ከቢድ ዝኾነ መቅጻዕትስ ኣሎ ከምዚ ክንገብር የብልና እዮም ዝደሉ ምናልባት ብሓፈሹ ከማን ክሪኦም ከለኹ ሓቅ ዘረባ ከይ ሓመም ካን ከለኹ ሓሚም ክትብል ጽቡቕ ኣይኮነን እንዲ ግን ምናልባት ሰባሳብ ዝኾና ብዙሕ ነገር ክኮን ፈርና ክእል ብዚ ህይወት ኣብሳብ ዘለና ማለት እዩ ዘይተርፍ ዝኾነ ነገር ክህሉ ክእል ግን ኣማራፅታት ሓሚም ክትብል ትኽእል ኢኻ ብምክንያት ካብ ጉዳይካ ተሳልጥ ማለት እዩ ኦኬ ዝሓን ሰምነናቱ ሕልና ስለ ዘሎ ኣብ ዛኣቲና ብዙሕ ኣይነዛረብ ማለት ግን ትጸገም እንታይ ኣሎ ኣነ ካብ ዘሪእኾሲ ንኣብነት ሓሚልካ ወይ ሓሚልካ ምስ ትጽሕፍ 3 ሰዓት 4 ሰዓት 5 ሰዓት ጀርመን ምልእ ትኾላ ብማንኪና ዲኻ ወላ ብእግርኻ ዲኻ ወላ ብትሬን ዲኻ ገለስ ጀርመን ምልእ ትኾላ ግን እዚ ብጣዕሚ ሓደገኛ እዩ ምክንያቱ ከመይ ተዛኢልኩምኒ ሓደ በቲ ሓይመልካ ተመዝጊብካ ኣለኻ በዚ ኸኣኒ እንደገና ፕሉስ ከዓ ትዘውር ኣለኻ እንታይ ኣጋጥመካ ኣይትፈልጥኒ ማለት ዝኾነ ነገር ተጋጢመካ ምስስኻ ሓይመልካ ተመዝጊብካ ዘለኻ እንተጋ ምስቲ ንዓኻ ዘጋጥመካ ዘሎስ ኣንጻር እዮም ዝኾኑ ዘሎ ማለት እዩ ሽዑ ኣብ ሂወትካ ዝኾነ ነገር ክመፅሲ ትኽእሎት ኣሎ ኣሜልካ ጥራሓ ክትቅበል ትኽእል ይግባእኒ ኢልካ ስኺዕካ ክትብል ማለት እዩ ኣብ ከምዚ ሕጂ ትሪኦ ኢኻ ገለገለ ምሳሲ ኦኬ ምግባር ከም ዝበልኮ ሰብና ናቱ ዘሎ የለን ግን ስቑር ኣብ ጥንቃቅ ክንገብራልና ማለት ጥንቅቅ እንተበልናስ ይሓይሽ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ካልእ ተወሳኺ ኣብዛታይ እንታይ ኣሎ ብፍላይ ናብ ኣፍሪቃ ንኸይድ ንዛዋር ማለት እዩ ወላ ንኾልና ነገር ኢልና ንኸይድ ኣብኡ ምስከና ዝኾነ ነጋጥም ክእል ሽዑ እንታይ ትገብር ኢኻ ክራንክ ተፅሕፍ ሓደ ሰሙን ክልተ ሰሙን ኣብዛ ዓዲ ምስ መጻእካ ሽዑ ናትካ ክራንክን ሜልንካ ይቅበልዎን እቲ ምክንያት ኣይመስለኩም ሕጂ ገለገለ ትካላት ይቅበሉ እየን ተመይስልኩም ገለገለ ትካላት ይቅበሉ እየን እቶም እቲ ሼፍ ወይ ከዓ ሓላፊ ድሓን ኮይኑ ይቅበሎ እቲ ደሞዝካ ትኽፈል ማለት እዩ ገለገለ ትካላት ግን ኣይቅበሉን እየን እቲ ምክንያት ኣይመስለኩም ዘይቅበላሉ እቲ ናትና እቲ ፈልሽሮን ጎይታ ክራንክን ፈልሽሮን ግሲ ኣብ ኣውሮጳ ጥራሕ ይእቱ ኣብ ኣውሮጳ ጥራሕ ይእቱ እንተደኣ ኮይኑ ኣብ ኣፍሪቃ ኮይትካ ሓሚመን ተዳኢልካ ኣትናትካ ኣብቲ ውሕስነት ይኣትኻን ኣለኻ ውሕስነት ይኣትኻ ሶምካ ክኸፍሉካ ግዴታ የብሉ ማለት እዩ ከምኡ ኢሎም ካብ ምኽፋል ይኽእሉኻ ማለት እዩ ሕጂ ንሕና ኣብዚኣ ክንገብራ ዘለና ሓደ ነገር እንታይ ተባሂሉ ከምዚ ዓይነት ፕላን ተደኣሃሊና ወይ ከዓ ክንሓምም ንኽእል ሓቀኛ ሕማም እውን ክንሓምም ንኽእል ማለት እዩ ተደኣሃሊና ክንከይድ ከለና ካብዚ እንታይ ክንጌልና ክንከይድ ኣለና ራይዘ ሹትስ ፈልሽሮንግ ማለት እዩ ራይዘ ሹትስ ፈልሽሮንግ ማለት ከዓ ከም ትበልኩኹም ብዙሕ ፈልሽሮንግ ዘሎ ማልያ ዘይብሉና ፈልሽሮንግ ዘሎ ብዛዕባ ኣብ ጀርመን ማለት ወላ ኣብ ኣውሮጳ ሙሉእ ወላ ኣብ ዓለም ሙሉእ ማለት እዩ ከምኡ ንገብር ምሽ ነትና ፈልሽሮንግ እንታይ ንገብረሉ ውሕስነት ንኣትወሉ ማለት እዩ ሽዑ ንሕና ኮይና ከራንክ ሓሚምና ወይ ግለን ወዞን ነገር ተጋጢምና እቲ ክፍሊ ገንዘብ ታገብሩካ ከሉ ክኸፍሉካ ይኽእሉ ማለት እዩ ክኸፍሉካ ይኽእሉ ብዘይ ነገር ማለት ምክንያቱ ኤክስትራ ከፊልካ ስለ ዘለካ ማለት እዩ እዚኣ 40 ዩሮ ክሳብ 30 ዩሮ ይመስለኒ ተጋጊ ነታ ጉዕዞ ጥራሕ ማለት እዩ ነታ ንንቀሳቀስ ዘለና ሲ ካብ ኣፍሪቃ ወፂና ንመፅሲ ራይዘ ሹት ፈልሽሮንግ ንኣቱ ብመጠንካ እቲ ክፍሊትካ እቲ ናይ ስራሕና ትሽዑ ናይ ሰሙን ናይ ክልተ ሰሙን ከዓ ይኸፍሉካ ማለት እዩ ب30 يورو 40 يورو مالتي
እዚ ዓይነት ሜላ እውን ክትጥቀም ንኽእል ኢና ማለት እዩ ሕጂ ገለገለ ሓሓቅ ዘራ ኣፍሪቃ ክትከይድ ማላርያ ክትሓምም ትኽእል ካልእ ክትሓምም ትኽእል ምስ ሓመምካ ሽዑ እቲ ናትካ ካብዚ ትኬትካ ከሲርካ ካልእ ከሲርካ መዓት ወፃኢታት ጌርካ ከለካ እንደገና ስራሕካ ከይንክፍለካን ክብለካ ከሎ ዝስማዓካ ስምዒት ኣሎ ሕጂ ከምኡ እናሃለዎን ከሎ ዓመት ሙሉእ እስኻ ፅቡቅ እናሰርሕካሎም ከለካ ከምዚ ዘጋጢምካ ከምዚ ዓይነት ሜላታት ክንጥቀም ንኽእል ኢና ዝብል ግምት ኣለኒ ብሰረፈ ግን ናይ ሎም መዓልቲ ቪድዮ ነይራ ናይ ቪድዮ ትመስል ነይራ ጠቂማትኩም ክትኮንካ ተስፋ ይገብር ንዘይፍለጥ ኣሕዋትካ ይጠቅም ተዛኢልኩም ሸር ተኢልኩም ፅቡቅ ነይሩ ማለት እዩ እዚ ጎደለ ካብ ምላእ ኣቢልኩም ሳብስክራይብ ግን ኣይትረስዑ ሸር ኣይትረስዑ ሓቢርና ንዕበ ሓቢርና ድማ ነምሃር ማለት እዩ ኣብዚ ከምቲ ኩሉ ግዜ ዝብለኩም ጠቅም እዩ ዝበልኮ ብዙሕ ነገር ከም ምፅየ ኣነ ንሂወተይ ማለት እዩ እናተምሃርኩ ንዓብኩ ጠቕመና ትብልኒያ ማለት እዩ ጠቕመኒ ዝበልኮ ንዓይ መፅናዕቲ እናገበርኩ ንዓኹም ኮይኑ ይጠቕመኩም ዝበልኮ ሽርክ ክብል ክፍቴ ክብል ይደልየ እዚ እውን ብሂወት ኣብ ዘለና ኣይ ነቋርፆን ኢና ንብል ማለት እዩ እግዚኣብሔር ከይሓግዘና ኣብ ዘለኹም ሰላም ይብዛሓለይ ብዙሕ ሰላም እብለኩም ኣለኹ ሰላም